آئون توکي اڄ ڪيئن ٿي لڳان؟ اي سرهي، تو ڪڏهن چوڏهينء جي چنڊ کي غور سان ڏٺو آهي؟ هائو. اي سرهي، تو ان چوڏهينء جي چنڊ ڪنا وڌيڪ سهڻي آهين. سچ ٿو چئين يا مڙئي منهنجي دل خوش ڪرڻ لاء ٿو چئين؟ اي سرهي، تو کي ڀورل تي اعتبار ڪينهي؟ ڀورل، آئون ته تو تي اکيون پوري اعتبار ڪندي آهيان. اي سرهي، پوء تون منهنجي ڳالهه ۾ کوٽ ڪوڄاڙي لاء ٿي سگهين؟ نه ڀورل نه، اهڙي ڳالهه ناهي. مان ڪڏهن به تو ۾ کوٽ ناهي سمجهي. مان ته توکي پنهنجو ساهه پساهه سمجهندي آهيان. اي سرهي، آئون به توکي پنڊ جي ساهه ڪنا ويجهو سمجهندو آهيان. پر ڀورل، انهيء ساهه کي پنهنجي وجود ۾ رهڻ ڏجان. اي سرهي، اي پنهنجي ساهه ڪنا ڪير جيئرو رهي سگهندو؟